Before we start talking about the project, we need to know about the ASIC physical design. Okay, ASIC physical design, concisely, comprises of two main steps, logic synthesis and layout design. Well, logic synthesis is the process of converting the RTL code into actual logic gates with respect to a certain manufacturing technology. This process also contains ways to optimize the logic with respect to speed and area, allowing the devices to operate at higher clock frequencies. The design is now ready for layout stage. The layout tool converts the logic gates into physical standard cells. Now, the standard cells is ready for being placed inside the chip. At last, the standard cells are routed together with physical wires to achieve connectivity. Now, the chip is ready for manufacturing process. After all, we will go through the project details. So, the project is to deploy an ASIC physical implementation for RISC-V processor to be ready for manufacturing process. Well, to sense the importance of this project, we first need to know the main features and applications of the RISC-V core. So, RISC-V processor is known as PULP, which stands for parallel, ultra-low power. So, its main features are parallel computing and ultra-low power consumption. RISC-V processor can be used in IoT endpoint devices as an embedded processor. The battery of these devices is designed so that it can last for years. So, by using this core, it helps these devices to achieve low power consumption. RISC-V core can also be used as a dedicated digital signal processor. This is known as hardware accelerator, which can perform complex DSP operations such as FFT, convolution, log, iterative multiplications, and divisions, with high speed and low power consumption. RISC-V is an open source RTL code, so no challenges in RTL design itself, as it's available for free. So, the actual challenges are existed in the physical design, where to optimize the logic and to place the standard cells. So, designing the chip at higher frequencies, lower power, and more confined area with respect to a certain technology, making the design more valuable at market compared to the other competitive designs. بسم الله الرحمن الرحيم انا عمر عبد الرحمن هكون مع حضراتكم في الجزء الاول من البرزنتيشن البروجكت بتاعنا اسمه ديجيتال امبلمنتيشن اوف ذا ريسك في بيزد اوبن بالب كور يعني احنا عايزين نعمل الديجيتال امبلمنتيشن او الفيزيكال ديزاين للكور اللي اسمه اوبن بالب ده كده افراد التيم بتاعنا بحيث ان احمد سيد وحازم فتحي مسؤولين عن التوبوجرافيكال فلو ومحمد صابر وعمر عبد الرحمن مسؤولين عن الفلات فلو ومصطفى منصور واحمد حسن معروف مسؤولين عن الهيراركال فلو طيب ايه هو الفلات والتوبوجرافيكال والهيراركال فلوز دول ده اللي ان شاء الله هنعرفه قدام شويه المشرفين على المشروع بتاعنا طبعا دكتور حسن مصطفى وهو غني عن التعريف وباشمهندس عبد الرحمن الطوقي وهو المنتور بتاعنا من شركه سايبر تمام دي كده الاوت لاينز بتاعتنا بتاعه البرزنتيشن
بحيث هنتكلم الاول كاوفر فيو عن المشروع بتاعنا، وبعد كده ندخل في خطوات العمل، وبعد كده نعرض النتائج بتاعتنا، وبعديها نقارن النتائج بتاعتنا بديزاين معمول قبل كده، وفي الاخر خالص نقول فيوتشر ورك. نبدا بالبروجكت اوفر فيو. في الاول خالص عايز اتكلم مع حضراتكم على مالتي كور كومبيوتنج بلاتفورم اسمه بالب، وهو مشروع مشترك ما بين انتجريتد سيستم لاب في اي تي اتش زيوريخ، وما بين انرجي افيشنت امبيدد سيستم جروب في جامعه بولونيا في ايطاليا. هم تعاونوا مع بعض عشان يعملوا البلاتفورم ده ويكون اوبن سورس. وكلمه بالب هي اختصار لبارل الترا لو باور، فعايزين نركز على الجزء الثاني من الاسم وهو الترا لو باور، وده معناه من اسمه كده انه لو باور ديزاين. وطبعا ده مفيد جدا للاي او تي ابلكيشنز اللي بتبقى محتاجه لو باور ديزاينز. في بقى اصدار جديد من بالب اسمه اوبن بالب، والاصدار ده البروسيسور بتاعه عدلوا فيه بحيث يستهلك باور قليله، وسموه اوبن بالب كور او ريسك 5 كور، ورجعوا يستخدموا البروسيسور ده تاني في اصدارات بالب القديمه. ده كده الاركتكتشر بتاع البالب. عايزين نركز على البلوك اللي متكرر 8 مرات اللي اسمه ريسك 5 كور، وندخل في شويه تفاصيل عنه. ده كده ريسك 5 كور، وهو 4 ستيج 32 بت ريسك في بروسيسور، وهو بيسبورت الانستراكشنز دي، وهي فول سبورت ريسك في 32 بت انتجر انستراكشنز وكومبريسد انستراكشنز وانتجر مالتيبليكيشن اند ديفيجن انستراكشنز، واوبشنال اللي احنا نستخدم فلوتنج بوينت اكستنشنز، زائد اللي هو بيسبورت اديشنال انستراكشنز عن الستاندرد اللي موجوده في ريسك في، وهي بوست انكريمنتال لود اند ستورز ومالتيبلاي اكيوميليت اكستنشنز واي ال يو اكستنشنز وهاردوير لوبس. تمام، ايه بقى هو مشروعنا؟ مشروعنا اننا عايزين نمشي في الديجيتال امبلمنتيشن فلو للريسك 5 بروسيسور اللي لسه متكلمين عنه، بحيث هنبدا رحله الامبلمنتيشن فلو من اول ار تي ال كودز وصولا للجي دي اس فايلز اللي بتحمل الفيزيكال انفورميشن للديزاين دوت باستخدام تكنولوجي اسمها سعيد 32 نانو ار في تي. احنا بقى تقسمنا لثلاث تيمات، كل تيم مشي بفلو مختلف عن الباقيين، والفلوز دي هي فلات وتوبوجرافيكال وهيراركي. وفي الاخر خالص هنعرض النتائج بتاعتنا على شكل مقارنه من حيث الباور والاريا والران تايم، ونشوف كل فلو احسن في ايه بالظبط، بحيث ما يكونش مشروعنا بس اننا مشينا في الايزك فلو، لا كمان يكون مرجع لاي ديزاينر في انه يشوف اي واحد من الفلوس دي هيحقق متطلباته ويمشي عليها. انا كده خلصت اوفر فيو عن المشروع. نبتدي دلوقتي في اول خطوه من خطوات العمل للمشروع. اول خطوه وهي اللوجيك سنسز. اللوجيك سنسز بمنتهى البساطه اللي احنا بيبقى عندنا اتش دي ال كود وتكنولوجي فايل داخلين كانبوت للسنسز تول، اللي في الحاله بتاعتنا دي ديزاين كومبايلر اللي سبورتد باي سينوبسيس، يطلع لنا نت ليست فيها جيتس وتوصيلات ما بينهم، بيحقق نفس الفانكشن اللي الاتش دي ال كود بيقول عليها. اول مرحله من مراحل لوجيك سنسز وهي مرحله تجهيز الار تي ال. الاكواد بتاعه الديزاين كانت متوفره على جيت هاب، لان زي ما ذكرت لحضراتكم قبل كده انه اوبن سورس ديزاين. كان اوبشنال ان احنا نستخدم فلوتنج بوينت يونت، فاحنا ما استخدمناهاش علشان نقلل الباور والاريا، وحطينا بايدينا الكلوك جيتنج سيل من البي دي كي اللي معانا بنفس الستايل اللي مكتوب بيها الكود، وده كان مكتوب في اليوزر مانوال انه ريكومندد اللي احنا نعمل كده. بعد كده عملنا بلايند سنسز كتجربه كده بس علشان نشوف هل الار تي ال كود سنسايزابل ولا لا. ندخل في تاني خطوه وهي ابلاين كونسترينز. احنا الكونسترينز ما كانتش متوفره لينا، ففضلنا نجرب على الديزاين كونسترينز مختلفه علشان نعرف الديلي بتاع الباسز، ونحاول ان احنا نضيق الكونسترينز على الديزاين لغايه ما وصلنا للكونسترينز دي، وهي كلوك بيريود 20 نانو سكند يعني 50 ميجا هرتز، وانبوت ديلي من 25% ل 30% من الكلوك بيريود، واوتبوت ديلي 25% من الكلوك بيريود، وكلوك ليتنسي 25% ل 37.5% من الكلوك بيريود، ودي استيميتد فاليو للكلوك تري ديلي اللي بعد كده هتضاف في اللي اوت وكلوك انسرتينتي 5% من الكلوك بيريود، ودي استيميتد فاليو للكلوك جيتر والكلوك سكيو، وانبوت ترانزيشن 0.1 نانو سكند، واوتبوت كاباستنس 20 نانو فارد. بعد ما قرينا الار تي ال فايلز وعملنا ابلاينج للكونسترينز، احنا دلوقتي جاهزين اننا نعمل سنسز. فاحنا زي ما ذكرت لحضراتكم اللي احنا عملنا سنسز باستخدام ديزاين كومبايلر، واثناء ما احنا بنعمل سنسز كنا مشغلين الاوبشنز دي، وهي الترا هاي ايفورت كومبايليشن وكلوك جيتنج مود، وهنا بنحط لكل ريجستر كلوك جيتنج علشان نقلل الدايناميك باور،
وتايمينج هاي ايفورت سكريبت. وهنا التول بتعمل ريجستر ريبليكيشن بانها بتعمل سبليتنج للريجسترز علشان تحسن الهاي فان اوت علشان تحسن الديلي. وادابتيف فري تايمينج, وهنا برضو التول بتران الجوريزم معين علشان يعمل موفينج وسبليتنج وميرجينج للريجسترز علشان يحسن الورست نيجاتيف سلاك. اثناء بقى ما احنا بنعمل السنسز كان بيظهر لنا تايمينج فايليشنز. عشان نحل الفايليشنز دي استخدمنا ثلاث طرق, وهي اول طريقه باس جروبينج, اننا بنجمع مجموعه من الباسز ونديهم بايوريتي اعلى اثناء عمليه الاوبتمايزيشن. كريتيكال رينج, وهنا بنغير الماكس ديلي كوست فانكشن من الورست نيجاتيف سلاك الى الكريتيكال نيجاتيف سلاك, والديزاين كومبايلر بيحاول بيوبتمايز على الكريتيكال رينج دوت. اخر طريقه وهي ماكس ديلي سيتنج, باننا بنحط ماكسيمم فاليو للديلي لمجموعه من الباسز والتول بتحاول توصل للقيمه دي. عملنا السنسز على الورست كيس كورنر اللي هي بروسيس سلو سلو واقل فولتج واعلى تمبريتشر. من اول هنا بقى احنا اتفرقنا 3 فلوس. طيب في كل فلو عملنا ايه؟ ده اللي هيكلمنا عنه زميلي احمد سعيد. هنبتدي نتكلم على السنسز في 3 فلو. المفروض ان الفلو دوت ان احنا نحاول نشيل كل الهيراركي الموجوده بحيث يكون عندي التوب موديول جواه الفلات سنسز. فلما نيجي نشوف الديزاين بتاعنا قبل ما نعمل فلات, هنلاقي ان هو مكون من 6 بلوكس اساسيين, الفيتش والديكود والاكسكيوت ستيج والريجستر واللود يونت والكروب ميتنج. فاحنا المفروض التارجت بتاعنا ان احنا نحاول نشيل كل الهيراركي ديت بحيث يكون عندي التوب موديول وجواه فلات سيلز بس. بس احنا عشان نقدر نعمل دوت بسبب الليمت بتاع الميموري, فهنحاول ان احنا الفلات على قد ما يقدر بحيث ما يحصلش كلاش للتول والديزاين بتاعنا يبقى فلات بنسبه كبيره. فهنلاقي ان احنا لما هنستخدم كومبايل ويز الترا ايفورت التول هتحاول تشيل السب بلوكس هيراركي اللي هي موجوده جوه الثلاث بلوكات الاساسيين زي ما هو واضح كده, ولكن دوت ما كانش احسن حاجه. فحاولنا ان احنا نعمل مور ايتريشن وحاولنا ان احنا نشيل الهيراركي ديت من الموديل. فدوت كان الشكل النهائي اللي قدرنا احنا نوصله. وبعدين عشان نقدر نشوف الفلات مود ده حصل لي فيه, هنلاقي ان هو قل من التوتال سيل اريا من 69000 ل 65000, وبرده بسبب السيلز اللي اتشالت ديت فهنلاقي ان الباور قل من 1.2 ملي وات ل 1.1 ملي وات. بالنسبه بقى للتوبوجرافيكال مود, فهو مكون من 3 مراحل اساسيه, وهي الفيرست باس سنسز والديزاين بلاننج والسكند باس سنسز او اللي هي بيسموها الفيزيكال سنسز. المفروض الهدف من التوبوجرافيكال ان هو يعمل سنسز وياخد في اعتباره الفيزيكال انفورميشن. المفروض ان ده بيحسن في حاجتين عندي. اول حاجه ان بيقدر يتنبأ بالكونجيشن ويشوف المناطق ديت ويعمل فيها سنسز اوبتمايزيشن, فدوت بيحسن الراوتينج في المستقبل. تاني حاجه ان هو مش بيعتمد في حسابه على الديلي على استخدام الباور لود موديل علشان يتجنب حكايه اللي هي الاوفر والاندر بافر باسز, ولكن بيحسب الديلي بطريقه مور اكيوريت عن طريق ان هو عنده السيلز بليسمنت انفورميشن, بيقدر ان هو يحسب اللينس بينهم ويحدد الديلي بالبارازيتيك سلايد. والدوت بيحصل في الاول ان احنا بنعمل انيشال سنسز, وبعد كده بناخد النت ليست ديت ونعمل الانيشال فلور بلان, وهو ده اللي بيطلع الفيزيكال انفورميشن اللي احنا بنقدر نعمل بيها فيزيكال سنسز. لما نيجي نشوف بقى التوموجرافيكال, هنلاقي ان هو حسن في قل الاريا من التوتال سيل اريا من 72000 ل 59000, وكمان قل الباور من 1.18 ملي وات ل 1.12 ملي وات. وبالنسبه للتايمنج فهو مور يونيفورم اكتر, وكمان هنلاقي ان هو قل الورست نيجاتيف سلاك. بالنسبه بقى للهيراركي فلو هيكلمني زميلي محمد صبري. طيب بالنسبه للهيراركال فلو, احنا اهم كونسيدريشن عندنا اننا بنكيب كل الليفلز بتاعه الهيراركي من غير تغيير في اثناء واحنا بنعمل السنسز. طيب بالنسبه للسنسز ستيبس, احنا اول حاجه بنعملها هي الفيرست باس سنسز, وبعدين بنعمل ديزاين بلاننج, وبعدين بنعمل سكند باس. طيب بالنسبه للفيرست باس, احنا اول حاجه بنعملها بنعمل كونسترينج على التوب موديول كتوب داون ابروتش, وبعدين بنعمل سنسز للهيراركي عادي. طيب تاني خطوه عندنا هي الديزاين بلاننج, احنا بنعملها في اللي اوت تول بالستبس دي, وهنعدي عليها كده بسرعه. بنعمل اول حاجه فلور بلاننج, وبعدين فيرتشوال فلات بليسمنت, وبعدين بنعمل بلان جروب, وبعدين بنعمل قصدي البلان جروب دي يعني احنا بنعمل فيها ايه, بنقسم الهيراركي توب ليفل بلوكس,
وبعدين بنعمل هيراركال بليسمنت، وبعدين بنبني الباور نتورك بتاعتنا، وبعدين بنعمل بين بليسمنت بين اساينمنت، وبعدين بنعمل تايمينج تايم بادجيتنج او بنكونسترين يعني كل توب ليفل بلوك في التايمينج. واخر حاجه بنعملها بنعمل كوميتنج للهيراركي، ودي بنحول فيها البلان جروبس اللي احنا عملناها للسوفت ماكروس. طيب هندخل بقى على السكند باث سنسز، ودي بنعمل فيها كونسترينج لكل بلوك لوحده، والستيب دي بنعملها عشان نعمل سنس يكون اوير بالفلور بلان اللي احنا عملناه قبل كده، وده بيفيدنا في تحسين الاريا والتايمينج. تمام هندخل بقى على السنس ريزلتس في كل الفلوس. اول حاجه في السيت اب سلاك التايمينج طلع عندنا كلين في كل الفلوس، وطبعا الورست سلاك بيستاك عند الزيرو في كل الفلوس، ده بسبب ان احنا استخدمنا لاتش بيز ريجستر فايل. طيب بالنسبه للهولد تايمينج سلاك، احنا طبعا برضو طلع عندنا كلين في كل الفلوس، بس هو كان احسن شويه في التوبو والهيراركي. طيب ندخل بقى على المقارنه بين الاريا والباور والتايم والران تايم في السنسز. او اقل اريا طلعت عندنا كانت في الهيراركال، واقل باور كانت في التوبو، وقال ران تايم كان في الهيراركي. تمام طيب بالنسبه بقى للبي ان ار فلو، اول حاجه احنا عندنا بنعمل ايه في البي ان ار اصلا؟ احنا بنحول اللوجيكال نت ليست اللي احنا طلعناها في السنسز ستيب للفيزيكال نت ليست عن طريق اللاي اوت تول اللي هي الاي سي كومبايلر اللي عندنا. طيب بعد كده هندخل على الفلو نفسه. اول حاجه بنعملها بنعمل فلور بلاننج، وبعدين بنعمل باور بنبني الباور نتورك بتاعتنا، بعدين بنعمل اكشوال بليسمنت للسيلز، وبعدين بنعمل سي تي اس، وبعدين بنعمل راوتنج للنتس، وبعدين اخر حاجه بنعملها بنعمل تشيب فينيشنج بحيث التشيب تكون جاهزه للتصنيع. طيب اول حاجه نبدا بيها هي الفلور بلاننج. في الفلور بلاننج احنا بنعمل ايه؟ بندفاين البارامترز بتاعه الفلور بلان زي الاسبيكت ريشيو واليوتيلايزيشن والسبيسنج بين الاي اوز والكور، وبرده الاجنورد لايرز. وتاني حاجه بنعملها هي الفيرتشوال بليسمنت، وبنعمل برده جلوبال راوتنج عشان انالايز الكونجيشن اللي بيبقى في الراوتنج. تمام طيب بالنسبه بقى للفلور بلاننج ريزلتس، احنا اشتغلنا على اسبيكت ريشيو 2 في الفلات والتوبو، ووصلنا اليوتيلايزيشن 60% في الفلات و70% في التوبو. اما بالنسبه للهيراركال احنا اشتغلنا باسبيكت ريشيو 1 وحنا يوتيلايزيشن 50%. وبالنسبه للتايمنج احنا وصلنا الورست نيجاتيف سلاك اقل من 15% من الباس ديليز لكل الفلوس، وده يعتبر اكسبتابل يعني في الستيج دي. تمام طيب ده بقى شكل الفلور بلان لكل الفلوس، بس هو كان شكله مختلف شويه في الهيراركي بسبب البلان جروبس اللي احنا عملناها. طيب انا هندخل بقى على البي ان اي، وده هيكلمنا عنه مصطفى عثمان. تمام واخر حاجه كان واقف عندها محمد صابر، ان احنا عملنا الباور الفلور بلاننج عن طريق ان حددنا الاوتيلايزيشن والاسبيكت ريشيو. دلوقتي معانا الباوندري سيل الداي باوندري بتاعنا والستنر سيل بليسد جواها سام هاو. دلوقتي المفروض نشوف الستيج اللي جايه في الايزك فلو، وهي الباور نتورك سنسز واناليسز. عايزين نقول ان احنا في الايزك فلو عامه بيبقى في كل ستيب او كل ستيج فيها بيبقى عندي جول تو امبلمنت، وعايز احقق سبيكس معينه تحت سام كونسترينز. وانس التارجت ده بيتحقق هو والسبيكس بيتحققوا، اقدر ابروسيد كده للستيج اللي بعديها في الايزك فلو. فهنا عندنا في باور نتورك سنسز وباور نتورك اناليسز عندنا الكونسترينز. المين جول ان عايز ابيلد باور نتورك الباور جريد وحقق السبيكس يعني اللي هو الاي تارجت اير دروب، وحدد الكونسترينز بتاعت من حيث الباور بادجت والفولتج سبلاي والميتال لاير اللي انا هستخدم عليها، وعدل الستراب ورينج. وانس اير دروب ده اتحقق اقدر اكوميت الباور نتورك واقدر ابروسيد للستيج اللي بعديها. هنا هتلاقي في الجدول ده بيحقق بيشوف كل فلو حقق التارجت بتاعه ازاي وحقق السبيكس بتاعته ازاي عن طريق استخدام كم ميتال لاير ويستخدم على انهي ميتال لاير. هنلاقي ان كل الفلوز محققين التول بتريكومند الاير دروب اللي هو اقل من 10% من الفولتج سبلاي. تمام ده الصوره اللي جايه ديت هتوضح لنا الهيت ماب بتاع الفولتج الاي ار دروب بتاع كل الفلوز. وانس انا كده خلصت كده بقدر اكوميت الكوميت الباور نتورك واقدر اشتغل على اللي بعده. تاني حاجه في الايزك فلو هو البليسمنت. البليسمنت هنا انا عايز اعمل بليسمنت بحيث ان يبقى ما فيش عندي الجول اللي انا عاوز امبلمنت وما يبقاش عندي الليجال بليسمنت، واعمل بليسمنت عشان يديني ديتيلد راوتنج يديني انيبل للديتيلد راوتنج عن طريق ان انا احقق كونجيشن اكسبتبل.
وبعد ما احقق السبيكس ديت انا هنا عندي في الـ في البليسمنت ستيج بعرف نون ديفولت كاونتنج رول للكلوك نتورك بحيث عشان الكلوك نتورك هي مو يعني هي اكتر سويتشنج وتوجلنج ريت في السيجنال فببقى محتاج اعمل لها نون ديفولت راوتنج رول عشان اقدر ادبل او اتريبل او اكتر من كده للسبيسنج بين الميتلز بتاع الكلوك او اعرض الميتال نفسه ده عشان يبقى فيه less sensitive للكروس توك او الكترومغنتيك افكتس او عشان اعلي السيجنال انتجريت بشكل عام. هنا البليسمنت تم عن طريق ان احنا عملنا some switches او some optimization او options ان احنا عملنا ان عشان يحقق اعلى leakage power optimization واعلى run time وحسن يبقى congestion aware placement. هنا استخدمنا high effort placement واستخدمنا SPG switch عشان نعمل في الدفت topographical mode عشان يبقى يديني أحسن quality of result for census ويبقى أحسن quality of result for congestion. Once the placement ده تحقق بالليجال سيلز placements بقدر أبرسيد النقطة اللي بعدها اللي هي CTS. قبل CTS كانت الكلوك عندنا بنعمل الكلوك عندنا ideal clock بس ده مش الحقيقي اللي بيحصل. ممكن يكون عندي skew ما بين الموديولز أو ممكن يكون عندي insertion delay عالي فأنا لازم أحقق ده وأعمل الكلوك بطريقة خاصة. فانا عاوز ابلد الكروك نتورك عندي سبيكس هي السبيكس اللي انا عاوز احققها اللي هو التارجت كيو او جلوبال كيو والانسرشن ديلي وراود بالنون ديفولتنج راوتنج رول اللي احنا عرفناها في البليسمنت ستيج. هنا بعد ما خلاص عملت راوتنج الستيج هنلاقي هنا في التابل ده بيوضح كل ستايل او كل فلوز من الفلو ده حقق ازاي استخدم اني لاير ليست واني والنمبر اوف ليفلز بتاع الكروك عنده والجلوبال كيو. الله عايز ان الجلوبال كيو عندنا محققينه السبيك ده جايبينه منين او الرقم ده اللي احنا قلنا ده اكسبتابل عشان ده اقل من الرقم اللي احنا عاملين الموديلنج في السنسز ستيب واقل منه بكتير كمان فاقدر ادم حققت التارجت بتاعي اقدر ابصيد بعد كده. وانس ده كده شكل السيتي ده شكل السي تي اس او الكلوك نتورك عندي في كل فلوز. وانس انا خلاص السي تي اس اكسبتابل تايمينج وباور تايمينج وباور اريا موتر ابرسيد للنقطه اللي بعديها وهي الراوتينج. الراوتينج ده بيبقى انا عندي خلاص عندي في السيل عملت بليسمنت صح وعملت السي تي اس صح واكسبتبل في كل النقط اجي دلوقتي النقطه ان انا عاوز اراوت ما بين السيجنال وبعضها. اراوت السيجنال لبعضها ده بيتم عن طريق ثلاث طرق او ثلاث نقط او ثلاث ستيج اللي هو الجلوبال راوتينج وبعد كده بعمل تراك اساينمنت وديتيلد راوتينج. وانس هنا ده التيبل ده بيوضح الواير ستيكس عندنا لكل فلوز وهنلاحظ ان هو M2 وM3 ده عشان اكتر ميتلز للسيجنال راوتينج هنلاقي دوم اعلى واير ستيكس موجود في كل الفلوز. بعد الراوتينج ببقى محتاج اعمل شويه فينيشنج عشان احسن اليلد واحسن الشيب بتاعتي بحيث ما يحصلهاش فيليرز بعد المانيفاكتشرنج او يحصل اي اسباب من الفيليرز. بعد الفينيشنج ديت اللي احنا بنعمل سيلف ميتال فيل السيلفل بحيث ان انا احط ما بين كل ستاندر سيل بحط منها فيلر سيل ما بينهم عشان يبقى مثلا لو في منهم جابس عشان ما يحصلش فيها دي ار سي فايليشنز احسن اليلد بتاعي. انذر ميثود ان احنا بنعملها هو الميتال فيلرز بحيث ان اشوف اللو دينستي ميتلز ريجون بحيث احط فيها ميتال فيلنج وده عشان افويد اوفر ايتشنج للانتر كونكشنز. حاجه ثانيه ممكن نعملها احنا بنعمل سبريدنج وايدنج للميتلز بحيث افويد الاوبنز والشورتس اللي ممكن تحصل في الشيب. وانس انا خلاص اتاكدت وعملت الفينشنج بتاعي انا المفروض اقدر بروسيد بعد كده بس قبل ما بروسيد لازم اتاكد الفانكشناليتي بتاعتي صح ولا غلط. هل انا عملته في اللي هي التول صح ولا غلط؟ هل انا ضفت لوجيك؟ هل بوظت حاجه؟ فهنا في الفورماليتي ايكويفالنت تشيك ده مش بتاكد على تايمينج او بتاكد على اي سبيكس ثانيه اكتر من غير ان انا بتاكد على اللوجيك بتاعي شغال صح مش شغال صح. لا اللوجيك بتاعي ماتش مع اللوجيك اللي انا حاطه قبل اللي اوت تول ولا لا. فدلوقتي بعمل الايكويفالنت تشيك ما بين البوست سنسز نت ليست والبوست لي اوت نت ليست بتاكد هل هم البولين اكسبريشن بتاعتهم صح ولا لا. وانس ان انا اتاكد خلاص اقدر اعمل ساين اوف. هنا ده الجود نيوز هنا اللي احنا ما فيش اي فولينج بوينتس كل بوينتس ماتش وفيرفايد. دلوقتي بعد ما خلصت الايكويفالنت تشيك اقدر بروسيد كده اللي هو البوست لوت اس تي اي وده من اهم النقط دلوقتي اتكلمنا عنها حازم فتحي. تمام نيجي للبوست لي اوت اس تي اي ده بلوك دياجرام بيوضح الفلو اللي مشينا عليه. احنا بناخد النت ليست بعد البي ان ار وبندخلها على برايم تايم نعمل عليها تايمينج وتايمينج دي ار سي تشيكس متمثله في ماكس ترانزيشن وماكس كاباسيتنس وماكس فان اوت تشيكس بنطلع موديفيكيشنز نضيفها في اللي اوت تاني وبعدين نطلع النت ليست جديده وندخلها برايم تايم وهكذا لحد الديزاين ما يبقى كلين في كل الكيسز.
بس في مشكله قابلتنا عند البيست كيس تحديدا وهو ان الموديفيكيشنز المطلوبه كانت كتيره جدا فمفيش اريا تكفيهم في اللاي اوت. ولذلك احنا رجعنا قبل البي ان ار خدنا بوست سينثيسيس نت ليست دخلناها على برايم تايم وطلعنا موديفيكيشنز ايناميك كتيره جدا برضو ساعتها. ولكن لما دخلها البي ان ار من البدايه فالبي ان ار تول هتكرييت لينا فلور بلان يقدر يستوعب الموديفيكيشنز دي وبنحط عليهم برضو دون توتش اتريبيوت عشان ما يتشالوش اثناء البي ان ار اوبتمايزيشن وده يقلل في الهول توتال نيجاتيف سلاك بعد اللاي اوت وهيخلي موضوع البوست لاي اوت اس تي اي اسهل بكتير. ولقينا انه في النهايه الديزاين باس ذا كلين على 22 كيس من غير لا تايمينج ولا تايمينج دي ار سيز فايليشنز. ريكول الكلوك جيتنج واللي يعتبر من اهم الباور اوبتمايزيشن ميثودز عندنا في الديزاين وده يودينا لبارامتر مهم جدا هو الكلوك جيتنج سيفنجز عندنا وده بيوضح الاوفر اول افكتيفنس للكلوك جيتنج عندنا. والكلوك جيتنج سيفنجز فيما معناه هو الريشيو بين الكلوك توجل ريت عند السيكوينشال اليمنتس ريليتيف للكلوك توجل ريت عند الروت بن بتاعه الكلوك نفسها. والكلوك توجل ريت عند السيكوينشال اليمنت ده برضه فيما معناه هو الريت بتاع الاوتبوت سويتشنج ريليتيف للانبوت كلوك فريكوانسي اللي داخل على السيكوينشال اليمنت ده وده بيتراوح من 0 ل 200%. فمثلا لو قلنا توجل ريت للسيكوينشال اليمنت معين هو 100% ده معناه ان الاوتبوت سويتشنج فريكوانسي بيساوي نص الفريكوانسي بتاع الانبوت كلوك للسيكوينشال اليمنت ده وده جاي من كونفنشن طبعا ان الكلوك عمرها ما بتبقى اكتف في السايكل كلها بتبقى اكتف يا اما عند الرايزنج ايدج بس يا اما عند الفولينج ايدج بس. فنلاحظ هنا average register getting savings في الفلات بتساوي 76.5% وفي التوبوغرافيكال 73.6% وفي الهيراركال 71.6%. ونوت كمان مهمه في التيبل دوت نلاحظها ان حوالي من 60 ل 80% توجل سيفنجز اتحققوا لحوالي 40% من السيكونشال اليمنتس في كل الفلوز وده معناه ان 60 ل 80% كلوك توجلز كانوا سبريسد بالكلوك جيتنج لوجيك عندنا ودول كلوك توجلز ريدندنت عندنا وده طبعا بيقلل كتير جدا في الدايناميك باور ديسيبيشن. بالنسبه للتايمينج ريزلتس هنلاقي ده سيت اب هيستوجرام عند الورست كيس كورنر وكل الورست سلاك بالنسبه لاول الفلوز كان ابوف زيرو في كل الفلوز which is clean برضو. وده سيت اب هيستوجرام عند البيست كيس كورنر وهنلاحظ انه كلين في كل الفلوز برضو. وده هولد هيستوجرام عند البيست كيس كورنر وهنلاحظ انه كلين برضو في كل الفلوز. بالنسبه للباور كونسومشن ده تيبل بيوضح التوتال باور وهنركز على نقطتين فيه. أقل باور كانت achieved عند slow slow case 0.95 volt و negative 40 celsius وأعلى باور كانت achieved عند fast fast 1.16 volt و 25 celsius لكل الفلوز. عند typical typical 1.05 volt و 25 celsius تحديدا دي عشان نحتاجها ككيس يعني compared في comparison فيما بعد بعد شوية هنلاقي flat flow achieved the total power 6 milliwatt. وعلى الشمال هنا هنشوف classification of power based on type عندنا leakage عندنا switching وعندنا internal power. وعلى اليمين هنلاقي هنشوف فيوتشر لطيفه كده في برايم تايم اسمها باور ديزاين ماب. دي فيوتشر كويسه جدا في برايم تايم بيوريني الباور ديستريبيوشن اكروس الهيراركي عشان تبقى كستارتنج بوينت لايزك ديزاينر مثلا عشان يعمل فيرذر باور اوبتمايزيشنز في البلوك اللي بيكونسيوم باور اكتر. فهنا نلاحظ مثلا لو يو 3355 ده از بلوك بيكونسيوم اعلى باور في الفلات فلو فهنعتبره كثريشولد لنفسه 100% وهننسب باقي البلوكس للثريشولد ده. نفس الكلام هنا في التوبوغرافيكال فلو برضو achieved the total power 6.75 ملي وات وفي الهيراركال فلو نفس الكلام برضو achieved the total power 6.5 ملي وات. دلوقتي هنبروسيد للكونكلوجن وهيكملها معانا زميلي احمد حسن. في الكام سلايد اللي جايين هنبدا نتكلم عن ثلاث حاجات. اول حاجه جايد لاين للديزاينر ازاي يختار بين الثري فلو علشان يحقق سيرتن تارجت اللي هو ممكن يكون الران تايم او الباور او الاريا. ثاني حاجه كومباريزون بين الريزلت بتاعتنا والريزلت بتاعت الماركتنج. ثالث حاجه نتكلم عليها الفيوتشر. بالنسبه للران تايم فالفيجر اللي على الشمال بيوضح الران تايم بتاع الثري فلو والهيراركال فلو هو كان احسن فلو علشان هو بيعتمد على مبدا الديفايد اند كونكر. وبنبدا نقسم النظام بتاعنا لمجموعه من البلوكات ونشتغل على البلوكات ده من بدل فده بيحسن الران تايم. بالنسبه للباور ففي الفيجر اللي على اليمين بيوضح ان الفلات فلو هو احسن وده لانه بيعمل ريموف للهيراركي وده بيخليه يعمل بيتر لوجيك اوبتمايزيشن وده بالتالي بيحسن الباور. بالنسبه للاريا فاحنا عندنا نوعين من الاريا. اول حاجه هي السيل اريا وهي عباره عن الاريا بتاعه الستاندرد سيل. ثاني حاجه الفيزيكال اريا اللي هي عباره عن الداي اريا. فبالنسبه للاوبتمايزيشن في السيل اريا الاحسن هو الفلات فلو وده برضه نفس السبب ان هو برضه هو بيعمل ريموفنج للهيراركي. بالنسبه للفيزيكال اريا فهو التوبوجرافيكال فلو هو احسن واحد لانه كان بيعمل سينسز بيز على الفيزيكال انفورميشن مش وايد بوك موديل. بس هنا في سؤال الهيراركال فلو برضه كان في السكند باث كان برضه بيعمل سينسز بيز على الفيزيكال انفورميشن فليه الريزلت بتاعت الهيراركي مش زي الريزلت بتاعت التوبوجرافيكال؟ وده بسبب ان الهيراركال فلو كان بيديفاين البلان جروب وعلشان يسهل عمليه الراوتنج بين البلان جروب وما بقاش فيه كونجيشن
لازم يبقى فيه سام سبيس بين البلان جروب، وهو ده اللي بيزود الفيزيكال اريا عندنا. التيبل اللي بعد كده بيوضح نفس الحاجات اللي احنا قلناها في الفيجر. فدلوقتي لو الديزاينر بيتارجت ران تايم فالاحسن بالنسبه له ان هو يروح للهيراركال فلو، لو بيتارجت فيزيكال اريا فالاحسن بالنسبه له توبوجرافيكال، لو بيتارجت سيريالي او توتال باور فالاحسن بالنسبه له الفلات فلو. تاني جزئيه هنبدا نتكلم عليها هي الكومباريزون مع الماركت، وده علشان نعرف هل الريزلت بتاعتنا هي كلوز تو ماركت ريزلت ولا لا. فاحنا بنقارن الديزاين بتاعنا مع الريسكي ومع الارم كورتكس ام 4. فاحنا كنا شغالين على تكنولوجي 32 نانو والماركت كان على 65. فاحنا بنقارن في حاجتين، اول حاجه هي الدايناميك باور، عملنا لها نورماليزيشن بالنسبه للكلوك فريكوانسي واحنا كنا احسن منهم في الدايناميك باور. بالنسبه للفيزيكال اريا فالماركت كان افضل، وده بسبب ان احنا كنا شغالين على سعيد تكنولوجي اللي هي تعتبر ستودنت فيرجن، وهي تعتبر تكنولوجي مش ريكومندد في الفابريكيشن. اما الماركت ديزاين كان بيزد على اليو ام سي تكنولوجي اللي هي تعتبر مناسبه في الفابريكيشن وبتحقق جود كواليتي برودكشن. الفيجر اللي بعد كده بتوضح نفس الحاجه اللي احنا قلناها، ان احنا افضل فيه الدايناميك باور والماركت افضل فيه الفيزيكال اريا. اخر جزئيه هنتكلم عليها الفيوتشر وورك، ان احنا هنحاول نعمل بليس اند راوت للديزاين بتاعنا بس باستخدام مالتي كورنر مالتي مود، وده احنا بنعرف فيه ايه هي الكورنر كيسز اللي المفروض الديزاين يشتغل عليها في الاي سي كومباينر عشان في الاول ناخد الكيس دي في الحسبان، بحيث لما نيجي نعمل الفاينل لاي اوت وندخل برايم تايم ونعمل تشيك على الكيسز يكون عدد الفايليشن قليل والفيكسنج بتاعه ما هيحتاج بفر قليلين، فنعرف ننسرتهم على طول في اللاي اوت وما نعملش البري لاي اوت اس تي. تاني حاجه لو احنا بنحاول نتارجت لو ليكج باور فاحنا ممكن نعمل سويتشنج من الار في تي ستاندرد سيل للاتش في تي ستاندرد سيل، بس ده هيقلل فعلا ليكج باور بس هيبقى عنده ديز ادفانتج اللي هو هيساوي الديلي. شكرا لحضرتك.